مدی وتارا برے۔ ڈاکٹر چوکا بچار گو۔ یہ انچو تپگے جو بونٹے کا بونے بچار کمو۔ دیر نہیں تپگے؟ آو، پرندوش گپتگے۔ چو کولتگے نا؟ آو، بچارو گوٹے چو کلی۔ ساکش، ساکاکش، ساکش۔ شپا گپتی تپا روچا؟ شپا، شپا وپتگے، وابا گپتگے۔ دپا پچکا، دپا پچکا۔ وارے شمے گوٹکا شمے دپ ہچ پچ نبی۔ پچ کا دپا۔ کجا گوٹکا گی نمونہ کے بزا۔ پچ کا دپا۔ اشی گوٹو سک خرابے۔ اشی کم سینہ بھی شر نہیں۔ او۔ اشی گوٹو خرابے۔ او۔ یہ گوٹے زارا تپگے۔ ہاں۔ یہ کمزور ہوں سک۔ یہ کمزور ہے، او تپا کمزور کتا۔ او، اشی زانے سارتی چیز، یہ وڑی چیز مدے سارتے۔ سارتی نہیں مدے؟ مدے، اشی برنج بھی مدے۔ ہاں۔ اشی برنج مدے، ہر چی کی سارتی چیزی اشی پاریز کا۔ کر تو اشی کمزور جوس مدے؟ جوس بدے، بل جوس گرمی جوس بدے۔ ہاں، شر۔ اشی ما لاتی دوا لکھیں دے۔ ہاں۔ اشی بزور، اشی وارین انشاءاللہ کمو شر بی۔ اما شانک پیدا شانک پیدا کے؟ ہاں۔ صبر کر نہ بشان۔ میں دوا لکھی دا۔ ڈاکٹر ما لیٹ کو چی دپا جان تیگا دپے دپے چونے بار ترندی نا۔ تپے گا؟ جانی بونٹے کو بونے آؤ۔ بس شا تپا چارنے ہوں۔ بلے ما ترا لاتی دوا لکھ داتا۔ گوار کنگا۔ گوار کنگا کار، ہاں۔ صبر کو، ڈاکٹر مارا پار کرا وینو۔ ما شا ترا لاتی دوا لکھ داتا، ہاں۔ یا پوڈرے۔ ہاں۔ پوڈرا یا کساس آپ ما کاؤ، ہاں۔ زیادہ آپ ما مکاں۔ شر۔ او باقی شا گروک، ایوڑی چیز، کچرا مچرا چیزے ورگا میل، سمبوسرے، ایوڑی چیزے۔ یہ گروکا دل دا۔ گورو مورک ایوڑی چیزے دیے گا کوشش مکا کہ تو چوک اش کنگا ہے تو؟ گروک نام نہ کرے۔ خراب ہے۔ ہاں۔ دپ پچکا۔ بیدار ہے گو۔ تو بند کرو۔ نہ جائے کہ پروشی۔ شتاپ ہستے، بلے تپے انو کم میں آؤ۔ ہاں، شر نے۔ بس ارے، صبروی دوا او دا زور۔ ہاں۔ شبلا ہمیں چیزیں یعنی بکاؤ۔ سارتی چیزیں مدے دوشے بزاں۔ انن سارتی چیزیں مدے۔ ہاں، شر۔ گورکا ہو چوڑا میلے مچے ورگا۔ شر۔ پھر نمونہ شا۔ پدا۔ بچہ بارے۔ شی یک پاؤڈرے تپیگیں۔ ہاں۔ ایشا آپاں گرم کن، شیرم گرم کن، ودا بدے۔ ہاں۔ یہ گرمیں جوس ہے؟ گرمیں جوس نہیں، سردیں جوس ہے، فریج ہاں۔ سر جوس بدے، سر لوگ ابر گرم بھی۔ ہاں۔ ہاں۔ ہم گورک بگو بدے کو۔ گورک ڈاکٹر، گورک ماور۔ گورک شر نہیں، گوٹوار آ بیتے۔ ما شدی کن۔ شدی کہ لوگ ارے نان تر دے ما، چونے پہ گورکا تو۔ نہ، نہ، من نہ وری دل عرب بھی۔ ڈاکٹر تو گورک ماور تی گوٹوار آ بی۔ جوس پر سرد ہیں۔ شر، شر۔ یہ تیلیا کچھ کے گا۔ 600 دوا آں، 200 کلدار ڈاکٹر ءِ پیس، 40 کلدار تی جوسے گا، 840 کلدار آں۔ شر۔ نہ منا جان، ہاں۔ تو جوس بر کو، دوا بر کو۔ ہاں۔ مرے آپ کرے دوا نے آپ گرم کی شر۔ شر اماں۔ برو، برو لوگ من مکان بھی کرے۔ اوگا سردیں من چدکا گرمی کی کمو ڈاکٹر کو سردیں مور گٹ خراب ہے۔ تو ایرک کنے۔ نمونہ چیا ہے تو؟ ما ہم گرمی کنگا بیچارے نو گرمی۔ اللہ اکبر، نو نمونہ گرمی۔ بند کر۔ اللہ۔ چی، چی، چی کنگا ہے تو؟ گرمی کنگا۔ ایشا اے وڑ گرم نہ کنا نمونہ پادا۔ جلد کن سوچی پدا۔ ڈاکٹر نہ گو سردیں مور۔ اللہ، پدا۔ ماما چار سرد۔ یہ سرد بل بیا دا پدا۔ ما شدیک کم۔ بیمار پدا۔ شدیک کم۔ تر من نان دے شدیک تو۔ من نان نہ ور دل آرام۔ قربان، اے وڑ گرم نہ کنا، وا گرم بی بلے۔ وا کدی گرم بی، ما شدیک کم۔ ماما کم گرم ہے۔